ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور قال الله تبارك وتعالى في شأن حبيبي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاد سید الانبیاء شب اسرا دے دھولا مالک ہر دو سرا سرور کائنات فخر مجودات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدسہ درود و سلام دا نثرانہ پیش کرنے تو بعد صدر ذی وقار مہمانان گرامی ذوال احترام علماء کرام بانیان محفل زینت الحفاظ
حضرت علامہ مولانا حافظ محمد جمیل احمد صاحب سرپرست اعلی جامعہ رحمت القرآن، استاد الحفاظ قاری قرآن عاشق رسول جناب مولانا قاری محمد اعجاز احمد صاحب قادری عطاری، علامہ خطیب پاکستان مولانا محمد فیاض احمد صاحب فیاضی دامت برکات ملالیہ، فاضل محتشم خطیب پاکستان جناب علامہ مولانا قاری محمد امتیاز احمد صاحب سلطانی نقیب محفل ادیب ملت، جناب ڈاکٹر صاحب حلقہ یاران عشق و مستی، السلام علیکم۔ اجدا پاکیزہ اور بابرکت اجتماع بسلسلہ جلسہ دستار فضیلت جامعہ رحمت القرآن دے او حسین و جمیل طلبا جنہ دے سینے نو اللہ کریم نے کشادہ فرمایا، اور استاد محترم استاد الحفاظ جناب قاری محمد اعجاز احمد صاحب عطاری جنہ دی سائے جمیل دے نال اللہ کریم نے مینو تے تانوں اے موقع نصیب کیتا، تو خالق کائنات دی لا ریب لا عیب کتاب دے وچوں ایک آیا کریمہ تلاوت کیتی ہے جس وچ خالق نے فرمایا وما یستوی الاعمى والبصیر، کیا انا تے سجاکھا ایکو جہی ہے؟ جاگ کے بات میں سننا، فرمایا وما یستوی الاعمى والبصیر، کیا انا تے سجاکھا بینا تے نبینا ایکو جہی ہے؟ انتے قرآن کہندا عبس و تولا ان جاءہ الاعمى، نبینے نو علامہ مولے قاری محمد اسلم نظامی صاحب نبینے نو اللہ نے اعمى کیا ہے، ومن کان فی ہذہ اعمى فہو فی الاخرۃ اعمى واضل سبیلا، فرمایا جڑا اس جہان وچ ان ہے اگلے جہان وچ بھی، گرو نانک نے بھی کہا جس کو درشن تو ہے اس کو درشن ات، جس کو درشن ات نہیں نہ اتنا ات، گرو نانک بھی یہ گل کہی ہے جس کو درشن ات ہے اس کو درشن ات، اور جس کو درشن ات نہیں نہ اتنا ات، فرمایا انا خالق نے پوچھا یا اللہ تیری قدرت دی نظر وچ انا اکھاں والا ہوندا ہے، جڑا اکھاں تو نبینا ہوئے او انا ہوندا ہے، جناب برادر طریقت گلزار احمد سلطانی صاحب خالق فرمایا نہیں میرے کو پوچھو، فرمایا فإنها لا تعمى الابصار، فرمایا اکھاں دل نہیں اللہ لئی دے ولکن تعمى القلوب صدور، اکھاں نہ انا نہیں جے سینے وچ دل ہووے تے دل وچ دل پر نہ ہووے، فرمایا
ਅੱਖਾਂ ਦਾ ਨਾ ਅੱਲਾ ਹੈ ਤੇ ਸਹੀ ਹੈ, ਸ਼ੱਕ ਕੋਈ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਮੇਰੀ ਕੁਦਰਤ ਦੀ ਨਜ਼ਰ ਵਿੱਚ ਅੰਨਾ ਕੌਣ ਏ? ਫਰਮਾਇਆ ਅੰਨਾ ਉਹ ਨਹੀਂ ਜਿਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾ ਹੋਣ ਤੇ ਉਹ ਅੰਨਾ। ਫਰਮਾਇਆ ਨਾ ਨਾ ਇਹਦੇ ਵਿੱਚ ਸ਼ੱਕ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੰਨਾ ਜ਼ਾਰੀ ਤੌਰ ਤੇ ਜ਼ਰੂਰ ਹੈ ਵੇ। ਫਰਮਾਇਆ ਅੰਨਾ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਦਿਲ ਹੋਵੇ, ਇਸ ਦਿਲ ਵਿੱਚ ਦਿਲ ਭਰਨਾ ਹੋਵੇ ਦਿਲ ਦਰਿਆਵਾ, ਸਮੁੰਦਰ ਕੌਣ ਦਿਲਾ ਦੀਆ ਜਾਣੇ। الشيطان للإنسان عدو مبين، إن الإنسان لكفور مبين، بچے بیڑے ਪਛਾਣੇ ਇਸਲਾਮ ਕਿਥੋਂ ਮਿਲਿਆ? ਡਟ ਕੇ ਬੋਲੋ, ਕਿਥੋਂ ਇਸਲਾਮ ਮਿਲਿਆ? ਹੁਣ ਸਿਆਬਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਜਾ ਕੇ ਪੁੱਛ ਲਈਏ ਕਿ ਕਿਨੂੰ ਅੰਨਾ ਆਉਂਦੇ ਹੋ ਤੁਸੀਂ? ਤੁਹਾਡੇ ਕਾਲੀਆਂ ਵਿੱਚ ਕੌਣ ਅੰਨਾ ਹੁੰਦਾ ਹੈ? ਸੁਣੀਏ ਹੁਣ ਹਦੀਸ ਅਲਾਮਾ ਤਰਸ਼ਾਰ
میری سرکار دے صحابی نے دعا کر لینا، یا اللہ میں حضور دی چار پئی اٹھ دی نہ ویکھاں، مولا میں محبوب دی چار پئی اٹھ دی نہ ویکھاں، مینوں موت پہلے دے دے۔ میرے مولا میں اپنے معشوق نو اس حالت وچ جاندا نہ ویکھاں، میں اپنے مطلوب نو اس حالت اندر جاندا نہ ویکھاں، مولا مینوں موت دے دے۔ خدا دی شان نظام قدرت دے مطابق محبوب پردہ کر گئے، انک میتن و انہم میتون۔ محبوب علیہ الصلوۃ والسلام نے پردہ فرمایا، خوں تے کم پیا کردا ہے، پتر نسا نسا گیا، جا کے کہن لگا ابا جی جیو پترا۔ ابا جی کملی والے دا وصال ہو گیا، سیابی دی چیخاں نکل گئی۔ جڑے ویلے جا کے دسیا ابا جی نبی کریم دا وصال ہو گیا، سیابی دی چیخاں نکل گئیاں، تے کہندا کی ٹر گئے نے او دلدار دلاں دے، ایتھے پتنوں چک مہارا دسدی ساری، تے کنڈ دتی جد یارا۔ سیابی سنو عاشقو، محلہ دید پورا خیالی شاہپور وچ رہنے والے ہو، جامعہ رحمت القرآن دے مدرسے وچ بیٹھ کے قرآن دا ذکر سنن والے ہو، اور صاحب قرآن دا ذکر سنن والے ہو، ذرا دھیان نال میری بات سماعت فرما لو۔ میرے اور تواڈے آقا دا اے خادم اے غلام بچا دوڑا دوڑا گیا، کہدا اے ابا جی، ابا جی کملی والے دا وصال ہو گیا، بھولے نہ مرتے مر۔ بھولے نہ مرتے مرتے آداب کوے جانا، بھولے نہ مرتے مرتے۔ علامہ قیادی صاحب جڑے ویلے بچے نے جا کے عرض کیتی، ابا جی حضور حضور وصال فرما گئے نے، حضور دا انتقال ہو گیا ہے۔ بچہ کہندا ہے میں کول کھلوتا ہویا واں، اینی گل کیتی ہے میرے ابے نے ہاتھ چک دتا، جانتا اگر میرا محبوب ٹر گیا ہے مینوں انہاں اکھاں دی لوڑ کوئی، اگر میرا محبوب ٹر گیا ہے مینوں انہاں اکھاں دی لوڑ کوئی نہیں، اکھاں ختم ہو گئیاں۔ پتر کہندا ہے ابا جی کی کیتا دے، جان کے نبی نے بن گئے ہو، باپ نے کیا پترا آرام نہ بو، تینوں عشق دے ویڑے دیاں رسماں دا پتا ہی۔ تینوں عشق دے ویڑے دیاں رسماں دا پتا ہی نہیں، ابا جی جان بوجھ کے ہاتھ چکن دی دیر ہوئی، عشق صادق ہوئے تل لگدی نہیں، کی آکھیا یا اللہ مینوں اس نظر دی لوڑ کوئی نہیں، کیوں نہیں؟ میاں محمد بخشا فرمایا، ہو کے ہاڑے اتے ہجر دے گیا یار سوگاتا، ہو کے ہجر دے اتنو، دے گیا یار سوگاتا۔
مڑ نہیں آیا آیا لو مڑ نہیں آیا میرے دل دا جانی تے بیت گئی برساتاں محبت میدان رسما کیڑی فرمایا بیٹا جنا جنا اکھاں نال میں محبوب نو ویکھدا رہاں میں محبوب نو جنہاں گلیاں وچ ٹردیاں پھردیاں ویکھدا رہاں گاہے گاہے میں محبوب دے نال وی چلدا رہاں تے میں خود پیا سوچنا جے اکھاں ہویاں تے یار نہ نظر آیا تے زندہ کیویں رہاں تے بہتر حالے چلو جی انہاں دا تے اے حال سی نا حضرت اقبال بن مالک رضی اللہ تعالی عنہ حضور دے صحابی ہوئے نے آپ فرماندے نے میں حضور دے زمانہ مبارک وچ نماز پڑھاندا سا پنج وقت دا میں نمازی خود وی سا تے مسجد وچ جا کے نماز ایمان نو کڈا خوش نصیب امام ہوئے گا جنے نبی نے ڈیوٹی لائی سبحان اللہ ایتھے تے کاری صاحب ڈیوٹی لا رہے نے کاری اعظم صاحب کاری صاحب ڈیوٹی لا رہے نے فلاں مسجد جا کے قرآن پڑھاؤ فلاں مسجد جا کے تراویاں پڑھاؤ ہیں تے او کڈا سونا امام ہوے گا جنو جو نے ہوا تو ملے نو مار پڑھایا سبحان اللہ سبحان اللہ تو ملے چ حضرت اقبال بن مالک رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے کہ میں آخر وقت وچ میری نظر کمزور ہو گئی جدوں سردی دا موسم آندا سی تے اُتھوں برساتی نالا ایک گزردا سی ہن وی اللہ کرے تسی کدی اوناں دناں چ ٹر جو مکے تے مدینے برساتی نالا جد چلدا جناب پتہ نہیں کنیاں گڈیاں ریڑھ کے لے جاندے کنے بندے ریڑھ کے لے جاندے ہن وی اس وقت دی بات نہیں ہن وی ایویں او جڑا برساتی نالا چلدا نا جد بارش پہاڑاں دے اُتوں نہیں پھر ਪਹਾੜਾਂ ਦੇ ਉੱਤੇ ਜਦ ਬਰਸ਼ ਪੈ ਕੇ ਪਾਣੀ ਆਉਂਦੀ ਹੈ ਨਾ ਕਰੀ ਜਮੀਲ ਸਾਹਿਬ ਤੋਂ ਫਿਰ ਕਈਆਂ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਰੋੜ ਕੇ ਲੈ ਕੇ ਟੁਰ ਜਾਂਦਾ ਬਰਸਾਤੀ ਨਾਲਾ ਚੱਲਦਾ ਸੀ ਕਹਿੰਦੇ ਸਨ ਨਜ਼ਰ ਕਮਜ਼ੋਰ ਹੋ ਗਈ ਤੇ ਮੈਂ ਨਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਉਣ ਤੋਂ ਕਾਸਰ ਹੋ ਗਿਆ ਉਂਝ ਪੜ੍ਹ ਮੈਂ ਘਰ ਲੈਂਦਾ ਸਾਂ ਤੇ ਇਸ਼ਕ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਪੁੱਛੀ ਨਾ ਵਾ ਹੁਣ ਕੀ ਕਰਾਂ باعث کمزوری نظر حضور دی بارگاہ چ پہنچی عرض کیتی آقا جی او برساتی نالا چلدا ہے ہن میری نظر کمزور ہو گئی ہے تے جے تسی اجازت دیو تے پھر آقا میں کی کراں آپ نے فرمایا اقبال چانا کی عرض کیتی آقا کہ جی تسی آؤ نا میرے گھر تے بڑا وڈا سارا ویڑا ہے حضور میرا اس ویڑے وچ جتھے کھلو کے دو رکعتاں پڑھو گے جنہ چکر جیوندا رہاں گے پھر عشق دی مسجد بنا جو پیراں تے کھلو گے پڑھدا رہاں گا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیارے ابو بکر صدیق جی یا رسول اللہ فرمایا دھیان رکھی اتبان دے کر جانے حد کی آقا کچھ دن گزرے خوشیاں دے تاجدار نو کر پیا سب یاد آ گیا فرمایا ابو بکر چلو دے کر چلیے مالک دے پتر دے کر چلیے قبلی والے کی گل فرمایا میرے گھر آ کے نماز پڑھ جاؤ چل چلیے او نبی نا جو ہو یا او دے گھر جا کے نماز پڑھو حضور علیہ الصلوۃ والسلام صداقت تے نبوت سبحان اللہ سبحان اللہ کڈا حسین سما ہوے گا ہاں
صداقت تے نبوت چل پئی ابو بکر نے جا کے نا انج کر کے نا دبان بن مالک دے کنڈے نو انج کر کے دستک دیتی نبوے نو تے عشق نے فوراً جواب دیتا میرا محبوب بھی آیا ہے ہن ہور کون ہے جڑے ویلے دروازہ کھولیا صحابی دی محبت دا رنگ وکھرا ہو گیا دیو مبارک باد نی اج میرا سونا آیا دیو مبارک باد نی اج میرا سونا آیا دیو مبارک باد نی اج میرا سونا آیا میں اجڑی ہوئی آباد نی اج میرا سونا آیا میں اجڑی ہوئی آباد اج میرا اے سونا میں اجڑی ہوئی آباد اج میرا حضرت سیدنا صدیق اکبر تے حضور اندر داخل ہو گئے بڑا چا چڑیا صحابی نے بڑا چا چڑیا تھان لبے بان سبحان اللہ اے وے محبت دی گلا تھان لبے بان حضور بڑے پیار نال بیٹھ کے فرمان لگے توازو کیتی خدمت کیتی کی گل دساں خدمت کردیاں ضرور کہندے ہوویں گے سرور کہوں کے مالک مولا کہوں تجھے سرور کہوں کے مالک نظام شاہ سرور کہوں کے مالک مولا کہوں تجھے سرور کہوں سرور کہوں کے مالک مولا کہوں آقا کہوں تجھے خالق کا بندہ خلق کا آقا لیکن رضا نے لیکن رضا نے ختم سخن کر دیا کی خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے خدمت کرن دے بعد نہ حضور مسکرا کے فرمایا اتبان کتھے نماز پڑھ حسین دا وارث عشق دے ویڑے چ جا کے تے عاشق نوں کوئی پوچھدا ہے میں خیرات دین آ گیا کتھے گیا تاری دا میں خیرات دین آ گیا ہائے یار کدی میرا مستی نہ گل سنو علامہ فیض صاحب میں خیرات منڈن آ گیا دس
ਅਰਜ ਕੀਤੀ ਆਕਾ ਸੋਹਣਿਆ ਏਡਾ ਵੱਡਾ ਵਿਹੜਾ ਹੈ, ਏਡਾ ਵੱਡਾ ਵਿਹੜਾ ਹੈ, ਹੁਸੀਨਾ ਦਾ ਤਾਜਦਾਰਾਂ ਜਿੱਥੇ ਦਿਲ ਕਰਦਈ ਖਲੋ ਕੇ ਦੋ ਰਕਾਤਾਂ ਪੜ ਜਾ, ਹਜ਼ੂਰ ਨੇ ਦੋ ਰਕਾਤਾਂ ਪੜੀਆਂ, ਇਤਬਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਲੈ ਜਿੰਨਾ ਚਿਰ ਮੈਂ ਜਿਉਂਦਾ ਰਿਹਾ ਵਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਨਮਾਜ਼ ਪੜਦਾ। ਨਕਸ਼ਾ ਖਿੱਚਿਆ ਲਾਵਾਂ ਤਾਰੀ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਪੀਰੇ ਬਾਬੂ ਨੇ, ਮੈਂ ਪਹਿਲੇ ਚਾਰ ਐਤਾਂ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਪੜਨ ਲੱਗਾ, ਫਰਮਾਇਆ ਇਲਾ ਅਵਲ ਬੈਤ ਉਦੀ ਅਲਿਲਾ ਰੱਲਦੀ ਬਿਬਕਤ ਮੁਬਾਰਕ ਵਹੁਦਲਿਲ ਆਲਮੀਨ ਫੀ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਣਾ, ਵੈਸੇ ਦਿਲ ਲਗੀ ਕਰ ਰਹਾ ਹੂੰ, ਫੂਲ ਫੈਂਕੋਗੇ ਯੇ ਦਾਗ ਨਹੀਂ ਉਤਰਦਾ, ਵੋ ਤੋ ਦਾਗ ਉਤਰ ਜਾਏਗਾ ਜੋ ਦੂਸਰਾ ਫੈਂਕੇ। ਅਲਾਮਾ ਗੁਲਦਾਰ ਇੱਧਰ ਜਨਾਬ ਕਾਰੀ ਦਿਲਾਵਰ ਸੁਲਤਾਨ ਸਾਹਿਬ, ਸਰਕਾਰ ਨੇ ਕਦਮ ਰੱਖ ਕੇ ਦੋ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ ਲਈਆਂ। ਅਲਾਮਾ ਇਕਬਾਲ ਐਵੇਂ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ, ਮੁਝੇ ਕਿਆ ਗਰਜ ਥੀ ਕਿਆਮ ਸੇ, ਮੁਝੇ ਕਿਆ ਗਰਜ ਥੀ ਰਕੂ ਸੇ। ਇਹ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਤਸੱਵਰ ਪੇਸ਼ ਕਰਨ ਵਾਲਾ ਆ ਸਕੇ, ਮੁਝੇ ਕਿਆ ਗਰਜ ਥੀ ਕਿਆਮ ਸੇ, ਮੁਝੇ ਕਿਆ ਗਰਜ ਥੀ ਰਕੂ ਸੇ, ਮੁਝੇ ਨਕਸ਼ ਪਾ ਕੀ ਕਰ ਸਾਹਿਬ, ਮੁਝੇ ਨਕਸ਼ ਪਾ ਕੀ ਤਲਾਸ਼ ਥੇ, ਮੁਝੇ ਨਕਸ਼ ਪਾ ਕੀ ਤਲਾਸ਼ ਥੇ, ਬਤਾ ਕੇ ਤੂੰ ਮਿਮ ਮਕਾਮ ਇਬਰਾਹੀਮ ਨਕਸ਼ ਪਾਕੀ ਤਲਾਸ਼ ਥੀ ਜੋ ਚੁਕਾ ਰਹਾ ਮੈਂ ਨਿਮਾਜ਼ੀ। ਸ਼ਾਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਰਕਾਰ ਕਦਮ ਲਾ ਕੇ ਟੁਰ ਗਏ, ਮੈਂ ਜਿੰਨਾ ਚਿਰ ਜੀਂਦਾ ਰਿਹਾ ਸੁਭਾਨ ਲਵਾ ਸ਼ਾਬੀ ਤੇਰੇ ਇਸ਼ਕ ਤੋਂ ਸਦਕੇ, ਮੈਂ ਜਿੰਨਾ ਚਿਰ ਜੀਂਦਾ, ਅਗਰ ਕੋਈ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਕਰਤਾਰੀ ਸਾਹਿਬ ਗੱਲ ਕਰਾਂ,
آپ کہتے ہیں جنہ چیر میں جیندا رہا نا میں عشق دی مسجد وچ نماز پڑھدا رہا جتھے یار قدم لا گیا میرے پیرے باو نے فرمایا جے تو چاہے اے عبادت رب دی مل مرشد دیاں تلی کرم دی کرسی کھڑ ویسن دلدیاں کلیاں ہوئے نہ کلیاں ٹھیک نادا ہو سی گل نازک گل پھلیاں ہو مارے ہوئیو مل بہ جنا سنگ کیتا دولیا ہوا میں یستویل فرمایا کیا انا تے سجا کھا کوئی جی اگلی گل سن ول ظلمات ول نور فرمایا میری تہاڈی ٹھیٹھ پنجابی کیا نیرا تے چانن اکو جہی ہے چلو ہور نہ کلو نہ پوچھو پنجابی دی ایک مثل مشہور ہے ڈاکٹر صاحب عورت بڑی اوکھی والی بندے نو عورت اوکھی کو فطرت سلیم عورت نہ ہوئے جڑی کوئی گل نہ کرے لیکن عورت بڑی بندے نو اوکھی من دی ہے سنو تے عورت بھی کیڑی ہے میری تہاڈی روحانی ماں کری صاحب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے حضور بیٹھے سن میرے کول چلو سبحان اللہ نے سر دیتی اور کوئی جھک کھڑا نعرہ تکبیر حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرماتی ہیں میں چرخا کت رہی ہوں حضور علیہ الصلوۃ والسلام میرے کول بیٹھے ہوئے لے سرکار اپنے جوڑے مبارک نو ٹانکے لاندے نے پے میں حیران ہویا علامہ فیاضی صاحب کفلی والے آ جوڑے نو ٹانکا کیوں لایا زمانے وچ درزی تے موچی نو ماڑا نہ سمجھے میں آپ کم کر فرمایا ظلمت ہدایت برابر ہے کیا میرا تے چانن برابر ہے میری تہاڈی روحانی اماں فرماندی رے کون ہلدا والی او جنہ جوڑے چکے نے اونا کلو پوچھو حضرت عبداللہ بن مسعود فرماندے نے لوگو میں نے تعلیم حاصل کیتی ہے اج کل دے طالب علم تے استاداں نوں اکھاں کڈ دے نے اللہ کرے اکھاں نہ کڈن میں گل پیا کرنا وا ہاں میں تینوں اوناں شاگرداں دی گل دساں جڑے محمد دے جوڑیا جو پڑھ لے گل عرض کرنا جڑے مصطفیٰ دے قدمہ وچ بیٹھ کے پڑھ دے رہے نے حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں جدوں میں کلمہ پڑھ گیا مسلمان ہو گیا پھر میں یار دے نال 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 علامہ نظام
سینے نال لا لیندا ساں جدو حضور قدم اگے کردے سن میں جوڑا اگے رکھ دیندا ساں حضور جوڑا پا لیندے سن جدو جا کے لاندے سن چک لیندا ساں اے نبی کریم دی بارگاہ دے طالب علم دے آپ فرماندے نے حضور دا جوڑا میں سینے نال لاندا رہاں اللہ حضرت نے فرمایا سر پہ رکھنے کو سر پہ رکھنے کو مل جائے نالے پاک سر پہ رکھنے کو مل جائے نالے پاک حضور اور پھر کہیں ہاں کہ تاجدار ہم بھی ہیں پھر اے سونا حضور دے جوڑے چک کے سینے نہ لا کے حضور دے دور دا مفتی نہیں بنیا حضور فرماندے سن سیابا جی آقا فرمایا میرا مفتی ہو او کڈا نصیب والا کتی خطیب دا مقام کوئی گھٹ ہے جنوں مصطفیٰ کہے سارے سارے نبیاں دا خطیب حضور ہائے ہائے تے حضور دا خطیب کیسا میرے دور دا مفتی آ گیا جی جنہیں مسئلہ پوچھنا حضرت عبداللہ بن مسعود کولوں پوچھو جوڑے برکت مقام حاصل ہو گیا میں بات عرض کرنا وا حضور بیٹھے نے ملک خالص صاحب حضور بیٹھے نے تے میری تہاڈی روحانی اما چرخا کٹ دی پیار رکھو سبحان اللہ چرخا کٹ دی نے پیا اجازت ہوے تے میرا دل کردا ہے جامع رحمت القران خیالی گجراں والے دی سر زمین تو اٹھا تے قصور دے بے تاج بادشاہ کول پوچھا کہ تساں وی کدھرے چرخے دی کوئی ونڈ کیتی ہے بڑی ونڈ کیتی ہے تہاڈی ونڈ تو بھی صدقے میں یہ نہیں کہتا آپ فرماندے نے ہر چڑخے دے گیڑے اے جڑا سانگ ہے جی کیا ہی کہے عربی بولی نہیں مفتی جناب محمد طارق رضوی صاحب کی بابا بلے شاہ صاحب فرماندے نے ہر چرخے دے گیڑے مینو رکھی وطن دے نیڑے مینو رکھی وطن دے اے نیڑے تینو یاد کرے کدیوے سیدہ عائشہ صدیقہ فرماتی ہیں میں چرخہ بھی کتنی ہاں تے حضور میرے سامنے بیٹھ کے جوڑا گنڈ دینے پہ اچانک چرخا کت دیا تصور ویکھو میرا چرخا کت دیا کرتیا میری تہاڈی روحانی اما دی اکھ نبی دی اس پشانی تے گئی علامہ محمد فیاضی صاحب ایتھوں پسینے دے قطرے ڈگے سیدہ فرمادیاں نے ہاتھ ایتھے رہ گیا اے ہاتھ ایتھے رہ گیا
ਚਰਖਾ ਕੱਤਣਾ ਭੁੱਲ ਗਿਆ, ਜਿਨ੍ਹਾਂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਵੇਖਿਆ ਬੜਾ ਕੁਝ ਭੁੱਲ ਗਿਆ। ਜਿਨ੍ਹਾਂ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਵੇਖਿਆ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਕੇ ਵੇਖੋ, ਹੂਰ ਪੇ ਆਂਖ ਨਾ ਡਾਲੇ ਕਭੀ ਸ਼ੈਦਾ ਅਚਾਨਕ ਨਬੂਵਤ ਦੀ ਨਜ਼ਰ ਉੱਠੀ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਚਰਖਾ ਸੋਹਣਿਆ ਚਰਖਾ ਕੱਤਣ ਸੋਹਣਿਆ ਚਰਖਾ ਕਿਵੇਂ ਕੱਤਾਂ? ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਹੋਇਆ ਕਿ ਆਇਸ਼ਾ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਆਕਾ ਜਿਹੜੇ ਇਹ ਕਤਰਾ ਤੇ ਪਸੀਨਾ ਡਿੱਗਦੇ ਨੇ ਤੇ ਮੱਥੇ ਤੋਂ ਮੈਨੂੰ ਤੇ ਇੰਜ ਸ਼ੱਕ ਪੈਂਦਾ ਜਿਵੇਂ ਅਰਸ਼ ਤੋਂ ਨੂਰ ਦੀਆਂ ਲੜੀਆਂ ਪਈਆਂ ਨੇ। ਐਵੇਂ ਨਹੀਂ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਨੂਰੀ ਨਾਰੀਓਂ ਕਾ ਦੌਰ ਥਾ ਦਿਲ ਜਲ ਰਹਾ ਥਾ, ਨੂਰ ਕਾ ਨਾਰੀਓਂ ਕਾ ਦੌਰ ਥਾ ਦਿਲ ਜਲ ਰਹਾ ਥਾ, ਨੂਰ ਕਾ ਨਾਰੀਓਂ ਕਾ ਦਿਲ ਜਲ ਰਹਾ ਥਾ, ਨੂਰ ਕਾ ਤੁਝਕੋ ਦੇਖਾ ਤੁਝਕੋ ਦੇਖਾ ਹੋ ਗਿਆ ਠੰਡਾ ਕਲੇਜਾ। ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਨੇ ਨਾ ਉਸ ਛੋਟੀ ਨੂੰ ਹੱਥ ਲਾ ਦਿੱਤੇ ਤੇ ਛੋਟੀ ਬਲਣ ਲੱਗ ਪਈ, ਛੋਟੀ ਬਲਬ ਦਾ ਕੰਮ ਦੇਣ ਲੱਗ ਪਈ। ਛੋਟੀ ਜਨਾਬ ਚਾਨਣ ਹੋ ਗਿਆ ਲਾਮਾ ਕਾਲੀ ਜਮੀਨ ਸਾਹਿਬ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਜਨਾਬ ਕਰਕੇ ਚਾਨਣ ਹੋ ਗਿਆ ਤੇ ਜਿਹਦੀ ਛੋਟੀ ਸੀ ਨਾ ਉਹਦਾ ਘਰ ਨੇੜੇ ਸੀ, ਦੂਜੇ ਦਾ ਘਰ ਦੂਰ ਸੀ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਯਾਰ ਤੇਰੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਤੇਰਾ ਘਰ ਆ ਗਿਆ ਮੈਨੂੰ ਦੇ ਛੱਡ, ਮੈਂ ਆ ਗਿਆ ਜਾਣਾ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਆਰਾਮ ਨਾ ਬੋਏ, ਹੈ ਮੈਂ ਨੀ ਛੋਟੀ ਦੇਣੀ ਜਿਹਨੂੰ ਯਾਰ ਨੇ ਹੱਥ ਲਾ, ਇਹ ਮੈਂ ਨੀ ਛੜੀ ਤੈਨੂੰ ਦੇਣੀ ਜਿਹਨੂੰ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦਾ ਹੱਥ ਲੱਗ ਗਿਆ। ਉਸ ਆਖਿਆ ਫੇਰ ਉਸ ਆਖਿਆ ਮੇਰੇ ਕੋਲ ਵੀ ਨਿੱਕੀ ਜੀ ਹੈ ਵੇ, ਚੱਲ ਜਿੰਨੀ ਉਹ ਦਿੰਦਾ ਤੇ ਫਿਰ ਇਹਦੇ ਨਾਲ ਹੀ। ਮੇਰੇ ਪੀਰੇ ਬਾਬੂ ਐਵੇਂ ਨੀ ਫਰਮਾਇਆ, ਨਾਲ ਕੁਸੰਗੀ ਉਹ ਸੰਗ ਨਾ ਕਰੀ, ਕੁਲ ਨੂੰ ਲਾਲ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਸਾਬਿਕੂਨ ਅਲ ਅਮਰ
اکبر جڑے نال لگ گئے نال لگیاں دی گل سناواں پھر اج دی نہیں سناندا مولانا ابو جمیل صاحب حضور دے دور دی گل سناندا سبحان اللہ حضرت خواجہ ویسے کرنی مہاراج رسول رضی اللہ تعالی خیر التابعین وچلے نظامی صاحب آپ نا کشتی وچ بیٹھے سن دریا وچ کشتی چلدی پئی آپ نے نماز نہیں تھی نفل پڑھن ڈے خواجہ ویس پاک تگیاں نہیں آ گئی ڈولے کھان لگ پئی کشتی نماز پڑھن ڈے ایک بندہ کہندا ہے لمیاں لمیاں زلفاں لیا بابا تینو نماز نہیں پئی اسی ڈوبن ڈے آپ نے سلام پھیریا سلام پھیر کے شہادت کے انگوٹھے دے وچ مسلے نو پھڑیا انج کر کے پانی تے سٹیا پانی تے سٹ کے نا آ مسلے تے بہ کے کہن لگے تسی اپنی کشتی رکھو اسی اپنی کشتی رکھ تسی اپنی کشتی رکھو اسی اپنی گلاں یاد کرو گے تسی اپنی کشتی رکھو اسی اپنی کشتی رکھنے پھر نماز نہیں دی بندے کہنے لگے بابا جی مر چلے ہاں فرمایا مریا نو زندہ کرن واسطے اسی آئے ہاں آجو میرے پیچھے آ جاؤ میرے پیچھے آ جا بسم اللہ پڑھی سارے کنڈے لا لیا ایک مصر دا تاجر سی کہن لگا بابا تیرا رنگ تیرا ٹنگ تیرا بیڑا تیرا داواں تیری دانا تیرا چال تیرا حال تیرا کال انج لگدا ہے تیری یاری کسے نال پکی لگی سنیا تیری یاری اے تیرے کما تو پتا پیا لگتا ہے اکھا نم نے میاں صاحب نے ایویں نہیں آخیا صاحب میاں محمد صاحب رحمۃ اللہ علیہ نے آپ فرماندے لے جس تن اندر عشق سمایا جنا مال ہے نا وہ منافع پیسے مدینے کے گریبا چ ونڈ دیں گا انہیں آخر بابا ونڈ دیا گا اے پھر میں لے لا تیرا ڈبیا مال لے لا بابا چھتی کر ویلا کہڑا لینا آپ نے دو رکاتا پڑھیا شہادت کی انگل چک کے فرمایا دریا وا کشتی بھی باہر دے دے امنا مان کا مال دے دے تے باں پھڑ کے کہن لگے میرے مدینے والے مائی دے نا غریباں مسکیناں وچ ونڈ چھڑی جے نا ونڈیا نا تے مینوں پتہ لگ جائے گا انہیں آخیا بابا تو تعارف تے کرایا ہے کون فرمایا جے کوئی پوچھ کے چھوڑی تے کہہ چھڑی لمیاں لمیاں زلفاں والا ایک ویس محمد فرمایا وللظلمات وللنور حضرت علی مانی فرماندیاں لوکو قسم رب ذوالجلال دی جتنا عرصہ حضور میرے کار غریب خانے تے رہے نے میں ایک دن بتی نہیں بالی
ایک دن میں دیوہ نہیں بالیا اچھا کی کر دی سو مائی صاحب فرمایا جتے لوڑ پیندی سی حضور نو چک کے تر دی ہاں کمرہ روشن ہو ہے نا جتے لوڑ پیندی ہی چانن دی چک کے حضور نو رکھ دی سا کمرہ اگے فرمایا والا دن والا الحرور فرمایا کیا تو پتہ سایا ایک ہو جائیے جد سیدہ خدیجہ الکبریٰ نو آپ نے میسرہ نو کیا نا کہ تو محمد عربی دے نال چلے تو دھیان نہ جائیں ذرا دھیان نہ گل بھی سن دے جا دھیان نہ جائیں ذرا اچھا کہ بی بی بڑے بڑے نوکر آئے بڑے بڑے تاجر آئے تجارت واسطے مال لینے کو وادو آ گئے نے اچھا کہ وہ نہیں وادو نو چھڈ میں صرف اتنا تینوں کہنی ہے کدھرے راہ وچ نو نوکر نہ سمجھ بھوی سارا جہان دا نوکر ہی سارا جہان تو میں سر پتا کی کہتا پہلی جدو مکے دی وادی چ باہر نکلا پہلا معجزہ کی ویکھیا سارے جہان تے تو اوپر میرے تے شایا ولت ذل ولل الحرور سبحان اللہ ولت ذل ولل الحرور کیا تو پتہ شایا کو جئیے سو ایمانداری دے میں سر کو منیا سی کو کلمہ پڑھیا سی نہیں ایویں سبز گنبد وچ جڑی بچدی سی تھاں کملی والے دے یاراں تے کم آ گئی سبز گنبد وچ جڑی بچدی سی تھاں کملی والے دیا پالو یار ذرا کملی والے دیا سبز گنبد دے وچ جڑی بچدی سی تھاں سبز گنبد دے وچ جڑی بچدی سی تھاں کملی والے دیار اگر میسرا کلمہ وی نہ پڑے منے وی نہ صرف نال نال چلے مصطفیٰ دی میم دا صدقہ اتلا سورج کج نہیں آندا اگر میں تے تسی محمد نو کرو کے مرانگے جدو سوانے دے تے سورج ہویا اونے وی کھڑا کیونکہ محمد دے غلام آ رہے نے اچھا جی چلو دور دی گل نہیں عراق دے شہر دے اندر ایک حضور دا مداشرا تقریر پیا کرے سورج بڑی آب و تاب تے چمکے پیا تے تقریر کر رہا سی فضائل اہل بیت تے انجن سورج وال ویکھ کے کہن لگا تو وی اودے حکم نال کھلوتے ہیں میں وی اودے حکم نال آئے ہاں تے تینوں پتہ نہیں میں ذکر کیدا کرن دیا تو ایڈی لوکاں نوں تھپ دین دیا ٹک لے اپنے آپ ہائے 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 ٹک لے اپنے آپ راوی کہندا خدا دی قسمے ذاکر اہل بیت دے منہ چوں جدو اے گل نکلی تے سورج دے منہ دے اگے پردا آ گیا لا محمد عاشق تو کی آکھے گا حضرات محترم میں باول الظلمات ول النور ول الذل ول الحرور فرمایا کیا تو پتہ سایہ ایکو جئیے
علامہ جلال الدین سیوطی علیہ الرحمہ نے خصائص کبریٰ شریف دے اندر حدیث نقل کیتی، ایک دن کونین دا والی تاجدار بتہا صلی اللہ علیہ وسلم محبت نال پیار نال سفر کردیاں بستی چوں باہر نکلے، انجے سمجھو جنگل نو زینت دین واسطے میرا سونا جنگل نو زینت دین واسطے باہر نکلیا، کی ہویا؟ ادھے وجود تے توپے ادھے وجود تے سایہ ہے، حضور فرماندے نے جدوں میں اکھ کھولی تے درخت آ کے سایہ کر کے کھلوتے ہے، حضور لباں چ مسکرا پے درخت پیچھے نوں ٹر پیا، درخت جد پیچھے ٹریا تے حضور بڑے آرام نال کہندے نے کی ہو گیا، یو کتے چلے ہو، کھلو جا ہو، کھلو جا، اللہ اللہ، حضور نے فرمایا ٹھہر جا کتے چلے، ہاں جی درخت کھلو گیا، ایمانداری نے دسو درخت نوں نبی آکھے کھلو جا، ہو جائے کھلو، کھوتے نوں آکھے نبی کھلو جا، وہ جائے کھلو، پتھر نو آکھے کھلو جا، وہ جائے کھلو، مسلمان تینوں کی ہو گیا، مسلمان تینوں کی ہو گیا، تیرے کولو نہیں کھلوتا جاندا، مصطفیٰ نے تینوں نے کیا کدھر کھلو جا، اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، گلے میں ڈال لو، گلے میں ڈال لو پٹا محمد کی غلامی کا، گلے میں ڈال لو پٹا محمد کی غلامی، حضور علیہ الصلوۃ والسلام دے کول آیا، درخت نے سایہ کیتا، جڑے ویلے جان لگا حضور نے ویکھیا جڑا پٹائیاں، حضور مسکرا کے نہ ویکھ کے نظامی صاحب کوئی اینو کی ہو گیا، او کاری علامہ امتیاز احمد سلطانی صاحب انج ٹر پیا، حضور فرمایا کھلو جا، درخت کھلو گیا، جی سنیا کی چھوڑیا کی حکم، فرمایا پایا کہ تینوں کسے کلیا ہے، حضرت کی آقا کسے نہیں کلیا، میں روز دعا کردا سا ربا تیرا نبی جنگل چاوے کدی آرام کر جائے، تے تھپ ہوے میں جڑا پٹاواں، جڑا پٹا کے جا کے سایہ کراں، کدی کو واری سایہ کراں، حضور دی اکھ کھلے مسکرا پین میں ٹر پواں، کدی یار اک واری آکھے کھلو، مسلمان ذرا غور کرو، توجہ کرو، اللہ اکبر، سبحان اللہ، کوئی بات نہیں، گھر سارا اپنا ہی ہے، نہیں ایک کدے پکے نے جمعے دے شکرے، اج کی وار ہے، اللہ اکبر، سبحان اللہ، سارے کو سبحان اللہ، میں تینوں آشے دی گل نہیں سناندا، ویسے تبان مزائیہ بھی نہیں، میں کچی پمپا لی کی تقریر پہ کراں، ابو البیان علامہ الحاج مولانا پیر محمد سعید مصعب مجردی اللہ رحمہ آپ دا ایک خادم جی، میں ڈیڑھ گھنٹہ تقریر کیتی، او جدوں وی نعرہ مارے علامہ مجردی صاحب زندہ باد، میری عادت ہی نہیں انج دی، میں کدی انج دے تنزی کو گل کرن دی عادی نہیں، میں فارغ ہوئے نا تے جڑے ویلے چاہ لگے نا پین، میں ہاں بھلے لوک ڈل میں لا گیا، وہ تے قبر شریف وچ چلے گئے نے، تو کیوں چنگا بندا ہے، میں ہاں میں کہ دشمن نہیں اوتھے، تے تینوں میں کچھ نہیں سی کہنا، پریا اس تے کچھ نہیں نے کہندا، میں کہ دس گل کلن میں ڈیا، تل میرا لگن ڈیا، پرسینہ میرا وگن ڈیا، تے میاں صاحب نے ایویں آکھیا، جو کوئی کسے دا عاشق ہوئے
ਕਰਦਾ ਲੱਖ ਲੱਖ ਮਕਰ ਬਹਾਨੇ ਕਰਕੇ ਸ਼ਾਹਪੁਰ ਖਿਆਲੀਏ ਚ ਵਸਣ ਵਾਲਿਓ ਇਹ ਮੈਂ ਤਾਰ ਥੋੜਾ ਜਿਹਾ ਕਰਾ ਰਿਹਾ ਮੈਂ ਤੇ ਉਲਮਾ ਦਾ ਇੱਕ ਅਦਨਾ ਜਿਹਾ ਖਾਦਮ ਹਾਂ ਔਰ ਅਕੀਦਾ ਵੀ ਇਹੀ ਹੈ ਕਿ ਕਾਸ਼ ਕਮਲੀ ਵਾਲਾ ਉਲਮਾ ਦੇ ਜੋੜਿਆਂ ਦੀ ਥੋੜੀ ਕਿਆਮਤ ਨੂੰ ਸਮਝ ਲਵੇ ਬੜੀ ਗੱਲ ਹੈ ਇਸ ਅਲਾਮਾ ਹਾਫਿਜ਼ ਖਾਰੀ ਮੁਹੰਮਦ ਇਮਤਿਆਜ਼ ਅਹਿਮਦ ਸਾਹਿਬ ਸੁਲਤਾਨੀ ਮੇਰਾ ਸਕਾ ਭਤੀਜਾ ਹੈ ਮੇਰੇ ਤੋਂ ਛੋਟੇ ਦਾ ਬੇਟਾ ਹੈ ਮੇਰਾ ਬੇਟਾ ਸਮਝਦੇ ਹੋ ਸਾਦਾ ਜਿਹਾ ਤਾਰਫ ਹੈ ਤੇ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਸੱਜੋ ਖਬਰ ਰਿਪੋਰਟ ਮਿਲਦੀ ਹੈ ਨਾ ਤੇ ਮੈਂ ਨਾ ਚਲੋ ਕੋਈ ਗੱਲ ਨੀ ਜੇ ਹੁਣ ਅੱਖਾਂ ਮੀਟਾਂਗੇ ਤੇ ਯਾਦ ਤੇ ਰਵੇਗੀ ਤੋ ਦੁਆ ਇਹ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਕਰੀਮ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਜ਼ੀਦ ਰਿਫਤ ਅੱਜ ਮੈਂ ਵੀ ਘਰ ਪਹੁੰਚਿਆ ਤੇ ਇਹ ਵੀ ਪਹੁੰਚੇ ਸਨ ਮੈਨੂੰ ਪੁੱਛਿਆ ਨਾ ਵੀ ਅੱਜ ਕਿੱਧਰ ਅਬੂ ਤੁਸਾਂ ਜਾਣਾ ਮੈਂ ਕਿਹਾ ਪਹਿਲਾਂ ਹੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਰਿਪੋਰਟ ਮਿਲੀ ਸੀ ਖਾਲਸ ਮਲਕ ਖਾਲਸ ਸਾਹਿਬ ਨੇ ਉਹ ਚੂੰਕਿ ਹਰ ਵੇਲੇ ਇਕੱਠੇ ਰਹਿੰਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀ ਕੁਰਬਦਾਰ ਵੀ ਇਸ ਮਹੱਲੇ 'ਚ ਇਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਗੱਲ ਇਹ ਹੋਵੇ ਕਿ ਅੱਜ ਦਿਲ ਕਰਦਾ ਵੀ ਅੱਗੋਂ ਵਾਲੀ ਡਾਕਾ ਨਾ ਮਾਰ ਲਈ ਹੋ ਸਕੇ ਕਿਵੇਂ ਕਿ ਜਾਣਾ ਵੀ ਉਸੇ ਮਹੱਲੇ 'ਚ ਹੀ ਨੇ ਤੇ ਚਲੋ ਨਾਲੇ ਸੋਣਾ ਉਹਨੇ ਆ ਤੇ ਬੜੀ ਸ਼ਹਾਦਤ ਇਹ ਦੁਆ ਵੀ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਕੋਈ ਮੁਲਕ ਦਾ ਕੋਨਾ ਮੈਂ ਚਿੱਠੇ ਚਿੱਠੇ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ ਹੁਣ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਤਾਂ ਰਹਿ ਹੀ ਤੁਹਾਡੇ ਜੋਗੇ ਹੀ ਗਿਆ ਵਾਂ ਮੈਂ ਨਾ ਹੁਣ ਬੜਾ ਚਿਰ ਮੈਂ ਬਾਹਰ ਫਿਰ ਲਿਆ ਹੁਣ ਮੈਂ ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਫਿਰਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਾਹਰ ਘੱਲਾਂ ਅਤੇ ਆਪ ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਫਿਰਾਂ ਸ਼ਹਿਰ ਕਿਹੜਾ ਛੋਟਾ ਹੈ ਮੈਂ ਯਕੀਨ ਜਾਣ ਲਾਹੌਰ ਇੱਕ ਇਜਲਾਸ 'ਚ ਗਿਆ ਅਤੇ ਜਿਤਨੇ ਸਰੈਕੀ ਹਨ ਨਾ ਮੌਲਵੀ ਅਸਾਈਂਮੈਂਟ ਨਾਰਾਜ਼ ਥੇ ਪਿਆ ਸਾਡੇ ਕੋਲ ਕਾਹੀ ਗਲਤੀ ਥਈ ਹੈ ਮੈਂ ਆਖ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਗਲਤੀ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਨਹੀਂ ਥਈ ਮੈਂ ਹੁਣ ਬੁੱਢਾ ਥੀ ਆ ਪਿਆ ਸਾਈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਗਲਤੀ ਕੋਈ ਨਹੀਂ ਥਈ ਮੈਂ ਹੀ ਬੁੱਢਾ ਥੀ ਹੋ ਸਕਾਂ ਨਾਲ ਇਮਾਨ ਕੁਰਾਨ ਦੇ ਕੂੜ ਮਰੇ ਨਾ ਪਿਆ ਤੈਂ ਕੋ ਕੌਣ ਬੁੱਢਾ ਆਦਾ ਜੇ ਸਟੇਜ ਤੇ ਬੁੱਢਾ ਹੋਵੇ ਤਾਂ ਵੱਲ ਤੈਨੂੰ ਮੰਨੀਏ ਅਸੀਂ ਬੁੱਢਾ ਲੱਗਾ ਹਾਂਜੀ ਤੁਸੀਂ ਸਟੇਜ ਤੂੰ ਤਾਂ ਲੈ ਦੇ ਜਾਣਾ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਉਹ ਮੇਰਾ ਆਪਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਨੌਕਰ ਦਾ ਕੰਮ ਹੁੰਦਾ ਨੌਕਰੀ ਦੇਣੀ ਮਾਲਕ ਦੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਜਿਵੇਂ ਲੈ ਲੈ ਫਰਮਾਇਆ ਵਾਲਾ ਦਿਲ ਵਾਲਾ ਲਹਰੂਨ ਵਮਾ ਯਸਤਵਿਲ ਅਹਿਯਾ ਫਰਮਾਇਆ ਕਿਆ ਮੁਰਦਾ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਇੱਕੋ ਜਿਹੀ ਸੁਣੋ ਯਕੀਨ ਦਿਹਾਨੀ ਨਾਲ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਕੁਰਾਨ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਵਾਲਾ ਮਰ ਸਕਦਾ ਹੀ ਐ ਸ਼ਾਹ ਕੋਟੇ ਮੌਲਾਨਾ ਅਫਜ਼ਲ ਬੁੱਢਣ ਸਾਹਿਬ ਇੱਥੇ ਹੀ ਹੋਏ ਨੇ ਇਹ ਇਲਾਕੇ ਦੇ ਬੰਦੇ ਨੇ ਅਫਜ਼ਲ ਬੁੱਢਣ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਨੇ 50 ਸਾਲ ਕੁਰਾਨ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਕਿੰਨੇ ਸਾਲ 50 ਸਾਲ ਉਹ ਖੁਦਾ ਦੀ ਸ਼ਾਨ ਉਹ ਇਲਾਕਾ ਵੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਸ਼ਾਹ ਕੋਟ ਦਾ ਕਾਲਰੀ ਜਿਹਾ ਇਲਾਕਾ ਹੈ ਤੇ ਬੰਦੇ ਉਂਝ ਬੜੇ ਮਿੱਠੇ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਲਾਕਾ ਉਂਝ ਕਾਲਰੀ ਹੈ ਬੰਦੇ ਬੜੇ ਮਿੱਠੇ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉਹ ਆਪ ਦੇ ਸੰਦੂਕ ਮੁਬਾਰਕ ਨੂੰ ਨਾ ਸੇਮ ਦਾ ਪਾਣੀ ਚੜ ਗਿਆ ਪੋਤਰੇ ਨੂੰ ਮਿਲ ਕੇ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਮੇਰਾ ਸੰਦੂਕ ਚੁੱਕ ਕਿਧਰੇ ਅੱਗੇ ਕਰ ਦੇ ਪੋਤਰੇ ਨੇ ਸਮਝਿਆ ਐਵੇਂ ਹੀ ਗੱਲ ਹੈ ਫਿਰ ਨੂੰਹ ਨੂੰ ਮਿਲੇ ਧੀਏ ਉਹਨੂੰ ਮੁੰਡੇ ਨੂੰ ਆਖ ਮੇਰਾ ਸੰਦੂਕ ਅੱਗੇ ਕਰ ਦੇ ਫਿਰ ਜਨਾਬ ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਮਿਲੇ ਜ਼ਮਾਨਾ ਮੁਬਾਰਕ ਸੀ ਅਬੂ ਅਲ ਫਜ਼ਲ ਅਲਾਮਾ ਅਲਹਾਜ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਸਰਦਾਰ ਮੁਹੱਦਸੇ ਆਜ਼ਮ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਵਕਤ ਸੀ ਉਹਨਾਂ ਕੋਲ ਗਏ ਹਜ਼ੂਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਗੱਲ ਤੇ ਹੁਣ ਕੀ ਕਰੀਏ ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਚਿਹਰਾ ਨਾ ਵੇਖਣਾ ਸੰਦੂਕ ਚੁੱਕੋ ਅੱਗੇ ਕਰਦੇ ਕੀ ਚਿਹਰਾ ਕੀ ਵੇਖਣਾ ਸੀ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਬਰ ਪੱਟੀ ਸੰਦੂਕ ਇੰਜ ਇੰਜ ਹੁੱਲੇ ਖੁਸ਼ਬੂ ਦੇ ਨਿਕਲੇ ਸਾਰਾ ਇਲਾਕਾ ਇਕੱਠਾ ਹੋ ਗਿਆ ਆ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਆ ਨੁਸ਼ਹਿਰਾ ਵੇਖਾਂ ਜਾਓ ਜਾ ਕੇ ਤਸਦੀਕ ਕਰਨ ਮੰਡੀ ਚੋਂ
ਉੱਥੇ ਇੱਕ ਬੱਟ ਸੀ ਕਸ਼ਮੀਰੀ ਬਰਾਦਰੀ ਦਾ ਬੰਦਾ, ਮਸੀਤ ਦੀ ਨੌਕਰੀ ਦਿੰਦਾ ਸੀ, ਝਾੜੂ ਫੇਰਨਾ ਫੂਡ ਫੀਸ ਵੀ ਲੀਲਾ। ਕਿਸੇ ਆਖਿਆ ਬੱਟਾ ਕੁਝ ਖਾਂਦਾ ਹੋਵੇਗਾ, ਉਸ ਆਖਿਆ ਗੱਲ ਇਹ ਵੇ ਖਾਣ ਪੀਣ ਨੂੰ ਤੂੰ ਛੱਡ, ਮੈਂ ਮਰਾਂਗਾ ਨਾ ਤੇ ਜੇ ਮੈਂ ਖਾਂਦਾ ਹੋਇਆ ਨਾ ਤੇ ਫਿਰ ਤੈਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਦੱਸਾਂਗਾ, ਤੇ ਜੇ ਨਾ ਖਾਂਦਾ ਹੋਇਆ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂਗਾ ਕਿ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨੌਕਰ ਹੋ ਕੇ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂਗਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂਗਾ। ਇਹ ਨਸ਼ਹਿਰੇ ਵਿਰਕਾਂ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਜਾਓ ਜਾ ਕੇ ਤਸਦੀਕ ਕਰ ਲਓ। 11 ਰਬੀਉਲ ਅੱਵਲ ਦਾ ਦਿਨ ਤੇ 12ਵੀਂ ਰਾਤ ਨੂੰ ਉਹਦੀ ਕਬਰ ਸ਼ੱਕ ਹੋਈ, ਕਬਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਖੁਸ਼ਬੂ ਆਈ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਖੁਸ਼ਬੂ ਦੇ ਹੁਲੇ ਆਏ ਤੇ ਲੋਕ ਦੌੜੇ ਆਏ ਤੇ ਵੇਖਿਆ ਕਿ ਉਹ ਹੀ ਬੱਟ ਹੈ ਜਿਹੜਾ ਮਸੀਤੇ ਝਾੜੂ ਫੇਰਦਾ। 2.5 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਨਾ ਕੁਝ ਕਫਨ ਨੂੰ ਹੋਇਆ, ਧੁੱਲੇ ਚੌਕ ਦੇ ਵਿੱਚ ਕਬਰਸਤਾਨ ਗਏ। 70 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਬੀਬੀ ਦੀ ਕਬਰਦਾਰ ਹੋਈ, ਉਹ ਵੀ ਕਬਰ ਕੱਢਦਿਆਂ ਕੱਢਦਿਆਂ ਹਨੀ ਗੋਰਸਤਾਨ ਵਾਲੇ ਕੋਲੋਂ ਨਾ ਕਬਰ ਕੱਢਣ ਵਾਲੇ ਕੋਲੋਂ ਗੈਂਤੀ ਵੱਜ ਗਈ। ਉੱਥੋਂ ਖੁਸ਼ਬੂ ਆਈ ਤੇ ਭੱਜਾ ਭੱਜਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਵੀ ਜਿਉਂਦੇ ਨੇ ਜੀ, ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਜਾ ਕਹਿੰਦਾ ਕਾਰੀ ਜੀ ਪਤਾ ਨੀ ਪਿਛਕੋ ਹੋਣ ਡਈ ਹੈ, ਕਿੱਥੋਂ ਹੋਣ ਡਈ, ਕੋਈ ਕਬਰਾਂ ਕੱਢਣ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਹੀ ਜਿਹਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਜਿੰਨਾ ਨਸੀਬ ਕਰੇ, ਨੂਰ ਸੀ ਨਾ ਵੱਡੇ ਕਬਰਸਤਾਨ ਹੈ ਜੀ, ਤੇ ਸਾਲ ਬਾਅਦ ਆਈ ਸ਼ਬਰਾਤ ਨੂੰ ਜਾਣਾ ਕਰਨਾ, ਤੇ ਇੱਕ ਦਿਨ ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਸਾਹਿਬਜ਼ਾਦਾ ਦਾਊਦ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਤੇ ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਇਕੱਠਾ ਹੀ ਸਨ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਸੁਲਤਾਨੀ ਸਾਹਿਬ ਕੋਈ ਮੇਰੇ ਲਈ ਦੁਆ ਕਰੋ, ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਲਈ ਦੁਆ ਕਰੋ। ਮੈਂ ਹੱਸ ਕੇ ਆਖਿਆ ਕਰਮਾਲੇ ਦੁਆ ਕਿਵੇਂ ਨਹੀਂ ਕਰਾਉਣੀ ਆ, ਉਹਦਾ ਕਿਹਾ ਜੀ ਦੁਆ ਕਰੋ ਦੁਆ ਕਰੋ। ਮੈਂ ਇਹਦਾ ਕੀ ਮਤਲਬ, ਤੇਰਾ ਮਤਲਬ ਤੂੰ ਤੇ ਕਬਰਾਂ ਹੀ ਕੱਢਣਾ ਹੈ ਨਾ, ਹੁਣ ਦੁਆ ਇਹ ਕਰੀਏ ਕਿ ਬੰਦੇ ਚੋਖੇ ਮਰਨ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਇਹ ਨਾ ਕੋ ਮਰਦਾ ਨਾ ਕੋ ਆਉਂਦਾ। ਉਹ 3 ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਮੈਂ ਜਲਸੇ ਤੇ ਗਿਆ ਕਿ ਆਉਂਦਾ, ਜਿਹੜੇ ਮੇਰਾ ਡਰਾਈਵਰ ਵੀ ਇੱਥੇ ਆ ਜਿਹੜਾ ਇੰਜਨ ਨਹੀਂ ਕਰਦਾ ਪਿਆ, ਉਹ ਵੀ ਇੱਥੇ ਹੀ ਹੈ। ਉਹ ਜਨਾਬ ਮੈਂ 3 ਮਹੀਨੇ ਗਿਆ, ਮੈਂ ਹਾਫ ਜੀ ਸੁਣਾਓ ਕੀ ਹਾਲ ਹੈ, ਉਹਦਾ ਉਸਤਾਦ ਜੀ ਮੌਜਾਂ ਲੱਗੀਆਂ। ਮੁਸਲਮਾਨੋ ਮਰੋ ਜਮ ਜਮ ਮਰੋ, ਮਰੋ ਜਮ ਜਮ ਮਰੋ, ਪਰ ਗਾਜ਼ੀ ਲੰਗੀਨ ਸ਼ਹੀਦ ਦੀ ਮੌਤ ਮਰੋ, ਮਰਨਾ ਤੇ ਮਰੋ ਯਾ ਮਰ ਚੀਮੇ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਮਰੋ, ਮਰਨਾ ਤੇ ਕਿਸੇ ਆਰਫ ਆਸਮ ਕੁਰਾਨ ਨਾਲ ਜਿਹੜਾ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਪੜ੍ਹਦੇ ਮਰੋ। ਫਿਰ ਜਨਾਬ ਹਾਫਿਜ਼ ਬੁੱਢਣ ਸਾਹਿਬ ਦੀ ਕਬਰ ਚੋਂ ਖੁਸ਼ਬੂ ਨਿਕਲੀ, ਮਲੂਮ ਹੋ ਗਿਆ ਕਫਨ ਨੂੰ ਕੱਖ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਇਹ ਜਿਹੜੀ ਧੁੱਲੇ ਮਾਈ ਜ਼ਾਹਰ ਹੋਈ ਹੈ ਨਾ, 70 ਸਾਲ ਹੋ ਗਏ ਸਨ, ਜੱਟਾਂ ਦੀ ਔਰਤ ਸੀ, ਜੱਟਾਂ ਦੀ ਹੈ, ਜ਼ਿਮੀਦਾਰ ਘਰਾਣੇ ਦੀ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨੀ ਕੁ ਬੰਦੇ ਸੋਮੋ ਸਲਾਦ ਦੀ, ਬੜੀ ਨੇਕ ਸੀ। 70 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਕਫਨ ਨੂੰ ਵੀ ਕੁਝ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਵਜੂਦ ਨੂੰ ਵੀ ਕੁਝ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਖੁਸ਼ਬੂ ਦੇ ਹੁੰਦੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਤੇ ਜੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨੌਕਰਾਂ ਦਾ ਇਹ ਹਾਲ ਹੈ ਤੇ ਫਿਰ ਮੁਸਤਫਾ ਦਾ ਕੀ ਮੁਕਾਮ ਹੈ। وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ فرمایا تو مصطفیٰ دا نوکر ہو کے مر جا ایس مٹی ہو عشق دی مٹی چ گولیے ਜਿਹੜਾ ਇਸ਼ਕ ਵਿੱਚ ਗੁੰਦ ਕੇ ਆਵੇ ਖਾਣਾ ਤੇ ਦਰਕਨਾਰ ਮੈਂ ਵੇਖ ਵੀ ਨਹੀਂ ਸਕਦੀ। ਐਵੇਂ ਨਹੀਂ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਹੱਦ ਮੇਂ نبی کا داغ لے کے چلے اور لحد میں اس کے نبی کا داغ لے کے چلے اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے
اس تو آخری بات حضرت ابو ہریرہ دی حدیث سماعت فرما لو. آپ فرماندے نے زمین دی تخلیق تو 1000 سال پہلے ملائکہ نے آواز سنی کن وچ آئی آواز کا دی سورۃ طہٰ دی سورۃ یاسین دی. انہوں نے آخیا یا اللہ دی مستی والی کلام ایک کنو دینی ہے. اللہ فرمایا آخر زمان پیغمبر صلی اللہ علیہ وسلم محمد عربی نو دیاں گا محمد عربی دا صدقہ او دی امت نو عطا کراں گا. ملائکہ نے اس ویلے آخیا وہ کڈے سونے لب ہون گے جڑے ایک کلام پڑھن گے جنا سینیاں وچ اے قرآن محفوظ. حضرات میں انہاں بچیاں دے والدین نوں مبارک دینا ہوں ساتذہ کرام نو علامہ اعجاز احمد صاحب جناب قاری محمد اعجاز احمد تاری صاحب اور جناب حافظ محمد جمیل احمد صاحب اور دیگر مؤمنین حضرات جڑے اج دی محافل چ شامل ہوئے ہو اپنے بچیاں نو تعلیم دلاؤ مر جانا ہے اس دنیا تے ٹر جانا ہے بے حیات ابدی نصیب ہو جائے گی. وما علی الا البلاغ المبین.